نہ چوندے اذان اہل حدیث بھی دے دین دیوبندی بھی دے دین پورے قرآن اذان کوئی نہیں ساکو آتے نہ چمنا چھوڑ دو میں آتا تسا بھی اذان چھوڑ دو قرآن کہہ نہیں جنازے کے بعد دعا کی کھلی کی کریے تو میں جنازہ کی کھلی کیا کریں 3 سفارش جنازہ ہی صرف مہربانی یہ کرو جو تسا اپنے عقیدے کو سمجھا کرو خام خواہ چودھری وہاب دین میں پیچھو نہ لگتے کرو یہ درجی جاری دیکھتے ہیں اللہ اکبر خبردار قرآن دے اندر نماز دا طریقہ کوئی نہیں ہے یاری کو پٹے نہ ودے اے حضور دے نعرہ رسالت کو پٹے نہ ودے میں دا نعرہ تکبیر قرآن چ کوئی نہیں وہ تو دکھا چا رسالت دا نعرہ سا دکھے دے ہیں اے آدم جنازے تو بعد تو آ تسا دکھاؤ ہے نا جنازہ تسا دکھاؤ قرآن چ کیتا ہے معلوم کیا تیرا طریقہ غلط ہے اگر شریعت کو سمجھ لے اولیاء کرام دے دروازے تے آونا پہنچے ہر شے دا حکم قرآن چ طریقہ میرے مصطفیٰ دے فرمان چ حکیم الصلاۃ بدو نماز پڑھو اللہ سے اکیلے پڑھو اللہ فرمائے میں نہیں دسے گا میں جو کہ رسولہ فقد اطاع اللہ میں تو آپ کو طریقہ دسا دینا جو جیڑا میرے رسول دی تابعداری کرے سی وہ میرا تابعدار ہو سی حکم میں دی تے طریقہ میرے مدینے والے کو پوچھو جنہیں او پڑھے تو سبھی اوے پڑھو ساکو اسلام کو سمجھن دا طریقہ آگے جو احکام قرآن چوندن تشریح دے وقت وضاحت نبی دے فرمانے چوندی ہے اور اللہ سے ہی فرما دیتے کہ اے نبی اصل تے کچھ سب کچھ عطا فرما دیتا اور مدینے والے دے دروازے تے چل دے یا رسول اللہ تھوڑے اس علم دی کیا شان ہے اور میرے آقا تاجدار مدینہ دے علم دی شان سنو ماشاءاللہ بڑی دور تشریف کے ننگینے وال کو مولانا عبد المالک میرے صاحب ملتان والے نیرے دے لوگ پہلے آئے بیٹھے گینے والا نے ماشاءاللہ بڑی جلدی ہے ماشاءاللہ سنو بھائی توجہ میرے آقا تاجدار مدینہ دے غلام سرکار کو عالم تشریف فرمائے غلہ گندم فطرانہ یہ سامان جمع کیا مدینے پاک تے سامان ایک مقام تے جمع کیا تاکہ مدینہ دے غریباں وچ تقسیم کیتا وجے عدل و انصاف دا سبق دیتے تو مصطفیٰ کریم نے دیتے چونکہ میری برادری دے سربراہ خان صاحب غصے نہ تیسن کیونکہ ایک کورس پا کے اگر نواز شریف بھی انہیں عدل کرے دا کو کوئی نہ چھیڑ سکتا وہ وعدہ کیتا میں اسلام کے نازاں رب سے 3 سال از میں اسلام نال کچھ نہیں سی کیتا رب آکے میں ہی لانڈی جیل نہ دکھاوا تو میں برا بنا کے لارکانے دی چھوئے دے پیچھے لگے آئے انہیں مزید چاکی در میں رب سے آکے میں تے کو پاکستان چاول دے لیک نہ چھوڑے سا میاں صاحب دی تقریر میں خود اصل شریک تھے آسے انہاں نال اسمبلی ہال دے سامنے آکے آنے لوگوں اب میں شریعت کا نظام لاؤں گا 3 جہاں انتظار کیتی ہوئے دیئے 3 مہینے کی طرح دے 3 سال تک شریعت کا ذکر نہیں آیا رب کریم دے منن والے ہو سب بے نظیر یا نواز شریف نہ لگایا سے نہیں ایسا یہ چاہتے ہیں جہاں رب کا قانون نافذ کر دے ایسا ہوں دے غلام بن گیا اللہ دے ولی دے اور سے دعا کرو اللہ اسلام والا قانون عطا فرما آمین کو جا کہ پرویز مشرف سے بھی زیادہ خوش نہ تھی میں تینکلو بڑا مضبوط تھا جنرل جو بہت مضبوط تھا ضیاء الحق بڑے مضبوط فوجی ہیں لیکن وہ بھی چلے گئے انہوں کو جناب ایک کو تب پتہ ہی نہیں لگا دریائے ستلج دے بعد ان دی لاش تے میت دے جسم دا قبضہ نہیں لگا اے پرویز صاحب تو سبھی اپنے آپ کو نہ کھلاؤ اگر شریعت گھینا سو تو رب تو آپ کو کامیابی عطا فرمائے سی جے شریعت کو منہ مرے سو تو پہلے بھی چلے گئے تو سے چلے گئے سو ہاں البتہ اصل جڑے دیتے ہیں نا سرکار دا نا چمن والے سادہ نقطہ نظر کیا ہے سادہ نقطہ نظر ہے کہ ہر تو عالم میں تمہیں مقصود کر آرام ہے صرف پاکستان نہیں مہنگائی دا خاتمہ بے حیائی دا خاتمہ قتل و غارت کری دا خاتمہ ذلت و رسوائی دا خاتمہ ملک چ سارے بیماریاں دا خاتمہ قبر تے حشر وچ کامیابی چاہندے تو حکمرانو اسا اہل سنت دا پیغام سن گنو ہر دو عالم میں تمہیں مقصود کر آرام ہے
دو عالم میں تمہیں مقصود گر آرام ہے، ان کا دامن تھام لو جن کا محمد نام ہے۔ صلی اللہ اللہ جماعت مدینے پاک اور ان غلے دی حفاظت تے چوکیداری واسطے میرے سونے مصطفیٰ نے ڈیوٹی لئی حضرت ابو ہریرہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ غلے دی حفاظت واسطے رات کو آرام فرمائیں۔ حضرت ابو ہریرہ فرمائیں جلے ادھی رات گزری ہے تو میں کیا دیکھے ایک چور آ گیا اور وہ غلہ چوری کرن دے۔ حضرت ابو ہریرہ فرمائیں میری آنکھ کھول گئی، میں دیکھے چوری کرے پہ، میں بن کے مضبوطی نالوں کو پکڑ کی دے قابو کر کی دے فاخذ تو ہوں میں جو نے ان کو قابو کر کی دے، میں کہتے کو شرم نہیں آئی، یہ غریبہ تے یتیمہ دا مال ہے، سونے نبی صحیح میں کوئی تھا کہ چوکیدار بھی لے تے کو شرم نہیں آتی غریبہ دا مال کھا دے۔ حضرت ابو پگڑن جی نے میں مضبوطی نال پکڑا نا پتہ میں کو کیا دے آدھے انی محتاج شدید و کثیر العیاد۔ ابو ہریرہ میں ہاتھ بدی کھڑا بہت محتاج ہاں، میری پوتر زیادہ ہیں، اولاد زیادہ ہے، گھر کچھ کوئی نہیں، میں کہ دے گھر کیوں بن جاؤں، بیت المال کی چوری کرنا۔ حضور مہربانی کرو میں غریب ہاں، میں کو بننا جو یہ دانے جڑے چاہیے کھڑائیں چاہیے ویدا آج میں کو چھوڑ دیو۔ آپ نے فرمایا وعدہ کرے سے اگے ہاں اے وعدہ کرے نا وعدہ کوئی ناس آپ پر میرے پر رحم تو میں کو رحم آ گیا، میں ان کو چھوڑ دیتا، چور چلا گئے اور آپ نے دل اجگار چکائی ہوئی ہے جو چلو میں رحم دلی کی تھی کہیں وہ نہیں رسے گا، لیکن علماء کرام گواہ ہیں صبح جو حضرت ابو ہریرہ بار گئے رسالت اچھا دیتے ہیں، ابو ہریرہ فرمے دل میں حدیث ذکر کو نہ کیتا، سرکار نے دونوں میں کلی طور فرمایا ما فالا اسیر و کل بارہا یا ابا ہریرہ، اے ابو ہریرہ رات والے چور دا حال دسا کیا آخدائی رات جڑا چور آیا ہی کیا کدائی۔ ابو ہریرہ دل وچ رکھن گے واہ میری نبی تیری علم دی شان کہ میں ذکر نہیں کیتا، حضور پہلے دسے دیکھیں جو رات والے چور دا کیا حال ہے، اور میں ذمہ داری نہ رکھتا بیٹھا، علماء تے مشائخ موجود ہیں، میرے خاندان کے سربراہ موجود ہیں، خان صاحب بے دوست موجود بیٹھے ہیں، انہاں کو پوچھو حضرت ابو ہریرہ کو حضور نے فرمایا رات والے چور دا کیا حال ہے، یہ لفظ کدو معلوم تھیا میرے نبی گزرے ہوئے چیزاں کو جان دیں، گزرے ہوئے واقعات یہ پاس میں کوئی شک لگ دے وہاں جن رشتے دار ہیں دوسرا بولو گزرے ہیں چیزاں کو جیرا زمانہ گزر میں میرا نبی اوندا علم بھی جانتے اوندا بھی حضور کو پتہ ہے، آپ نے فرمایا کیا حال ہے تیرے چور دا۔ حضرت ابو ہریرہ آنکھ لگے مجھ دسنا پہ گیا، حضور رات آیا چوری کرے دا پیا، میں پکڑ کے دیا، آپ نے فرمایا چھوڑا کیوں ہے، اکے حضور منت کرن رہ گئے جو میں محتاج ہوں کہ کچھ چھوڑ دے، تو بل آپ کیا گئے کسی وعدہ کر کے ول کہنا سا او پیر مشتاق سی دے اور سے جان والو نبی سی دے علم تے قربان بنیا، سرکار مسکرا پہ فرماؤ گے تو کوڑ مار کے آج ول آسی دان اس کا لے تو سمجھو آج یعنی حضور اے بھی دسا دیتا جو رات کون آیا تے آج آدھے بیٹھن تے کو آ کے کوئی نہ آسا تے ابو ہریرہ آج والا سی، ابو ہریرہ صاحب کرام دی وہ عقیدے تو قربان بنیا، ابو ہریرہ کیا لازمی آسی کیونکہ ساری دنیا غلط ہو سکتی ہے، نبی دی زبان غلط نہیں ہو معلوم کیا جڑا وقت گزر گئے سارے نبی کو بھی جان دے آمن والے زمانے کو بھی سجے کبیرے کو کیا چپ کی بیٹھے آمن والے زمانے کو بھی تمہارا علاقہ ٹھیک تھا کہ سارے شجاباد والے پاسے کچھ لوگ نبی دیوار کے پیچھے کچھ نہیں جانتا، اس دیوار گنجا سر مرے دن میرا نبی سب کچھ جانتے، میرے آقا تاجدار مدینہ نے فرمایا ضرور آسی۔ اچھا ابو ہریرہ تکڑے تھے کہ اچھا میرے نال دھوکا کر گئے تھے، آج آمن تے آج میں کوئی نہ چھوڑے سا ابو ہریرہ پر میں جان کے منہ سے کپڑا پا کے ستا پیا کیونکہ میں کوئی علم سارا زمانہ بدل سکتے، نبی دی زبان غلط نہیں ہو سکتی۔ آخرت دی رات گزری ابو ہریرہ پر میں دن اوہ چور ول آ گئے، میں جلدی جلدی اٹھا انہیں ہاتھ کپڑے نال کر دیں کہ میں قابو کیتے وہ منتا کرنے کہہ رہے کہ میں کہ
بکواس نہ کر کل وعدہ کر گیا میں کہنا سا میں اج بے فکر سما ہے تو مدینے والے مہربانی کی یہ دسا دیتے جو وہاں بنے آج ظالم آج آ گئی آج تو میں نہیں چھوڑے گا کیوں آئی جب وعدہ کر گیا میں رام کی تاتے کو چھوڑ دیتا آج والے کیوں آئی سبحان اللہ میرے آقا تاجدار مدینہ دے غلام ابو ہریرہ قابو کر گیا وہ بھی بڈی کی چور آئی وہ جناب پیر پہ کہہ دیا ہاتھ بد کے آدھے مہر چاہے میں بڑے یا اللہ مہربانی کر سب کو شخصیات کا غرض نہیں سب کو ایک دفعہ سب حکومت والا قانون عطا فرما شریعت کا قانون عطا فرما اچھا سنو بھائی وہ تمہارے چہرے کے اتنے غصے کہ ساری بیوی کو کیا دبے تھے سارے بابو کو کیا دبے تھے لیکن چوڑی نہ گالی کو اسادت بھائی کو میرے قائد مولانا شاہ احمد نورانی دا ہمیشہ شروع کرو آخر تک حالانکہ نورانی صاحب جیسا قابل بندہ کئی جماعت کوئی نہیں میرے نورانی نے نواز شریف اور شہباز شریف کے گھر ناشتہ رن کیتے اور اتھا پر میں نے اور پترو اگر کامیابی چاہتے رہے سارے دعوا چاہتے رہے نبی دا قانون نافذ کر دے اسے ساری زندگی تاری غلامی کرے کاظمی کریم دے غلاموں جماعت اہل سنت دے پروانوں تیجی رات آ گئی ہے حضور فرمایا آج والا سی تے ابو ہریرہ آج سارا دی تیار کرنے رہ گئے رسیا بٹین رہ گئی آج تمہیں بدیے جاؤں تیجی رات وہ چور آگے بعد حضرت ابو ہریرہ خوب قابو کیتا رسیا نال بد چھوڑاؤں دے ہاتھاں کو پیراں کو او ڈٹھا پہ تلے معافیا منگدا پہ آپ نے فرمایا سوال ہی پیدا نہیں ہوتا تے دور راتی دھوکا کیتے اج میں بالکل نہیں چھڑے گا سویرے تے کو نبی دی بارگاہ وچ گن ویسا تے کو سزا دی ویسا ظالما تیرے ہاتھ کد ویسا تے کو شرم نہیں آندی غریباں دا مال کھانی اللہ حضرت ابو ہریرہ فرماتے منتاں کرنے بڑے کی تو نے میں نہ چھوڑا آخر آخر لگا ابو ہریرہ میں دور آتی پور بڑے رہ گیا آج میں سچ علیحدہ پیا اب ہوں کہنا آسان تے وال میں تے کوئی ایک وظیفہ بھی دسے نہ پیا کیا دسے نہ اور وظیفہ بھی یہ ہے کہ جگہ تو پڑھ کے وظیفہ سم سے نیندر کرے سے نا میں بھی کہنا آسان تے ساری زندگی چوری کہنا آسان بس وظیفہ دسے گا قرآن والا اے وظیفہ اج کنو نیندر کرن کنو پہلے پڑھا کر کدی زندگی چور کوئی نہ سی تیرا مکان بھی محفوظ تو بھی محفوظ سامان بھی محفوظ آج وظیفہ حضرت ابو فرمایا دسا کیا وظیفہ ہے اکھے حضور آج کنو بعد رات کو جب نے سمن لگو نہ بستر دے آیت الکرسی پال چوری کرو میں کرے ہی نہ آسا تے نہ کوئی چور آسی آپ نے فرمایا وانجو چورا وظیفہ دسن دے صدقے تے کو چھوڑ دیا اچھا بولے بولے بلائے پر آواز نہ بنی معلوم کیا بعد چوری وظیفے دے بعد چوری دل میں پکار لگتی ہے بعد چور بھی بعد چورا دینا ہمارے ساتھ چلو ہم کلمہ پڑھائیں گے نماز کا طریقہ سکھائیں گے وضو کا طریقہ بتائیں گے اللہ رسول کی باتیں بتائیں گے کہ گھر میں دینا اپنے میدان چادر یار ہی نہ کرائے حضور دنا نہ چمائے لباس راہبیت جاہلوں کا دل لبھاتا ہے سبحان اللہ اتنا تو نہ دی شکل تے لباس کو دیکھ یار میاں چنگا بندہ لگ دے لباس راہبیت جاہلوں کا دل لبھاتا ہے لباس راہبیت جاہلوں کا دل لبھاتا ہے اور بسا اوقات شیطان بھی اسی چولے میں آتا ہے آپ نے فرمایا یار آج قرآن کا وظیفہ تو صحیح من میں تو کوئی وظیفے دے سکے چھوڑ دے علماء کرام موجود بیٹھے تیجا عالم بھی آگے مولانا عبد المالک صاحب اور یہ جڑی حدیث شریف سنے دا پیا سنیو تو آپ کو عادت عجیب ہے تو سب بولے دے دوڑے یاد کریں دے اچھا چیزاں بولے دے مہربانی کرو قرآن تو بعد سب تو صحیح کتاب تے بندی بھی منے دل بخاری شریف ہے اور یہ جڑی میں حدیث سنے دا پیا بخاری شریف موجود ہے
वजीफे दे सदके छोड़ दिया सवेरे वक्त सरकार कहते बैठे माँ पाला सीरो कल बारिया अबू हुरैरा को आदा में तीजी रात कोई ना सी अके हजूर आया आज ये तुसा फरमाया है हजूर ने फरमाया आज क्या के अके सी आज वादई कागे जो कोई ना था कि वजीफा भी दसागे हजूर ने फरमाया हाथ पूरा लेकिन आज सच बोल के तेरे नाल हाथ पूरा लेकिन आज एक गाड़ी अपना देखो कितने चुपकी थी बेटे हाथ कूड़ा लेकिन आज वो हा कूड़ा हा चोर हा बदबख्त हा बदनसीब वो शरीर हा लेकिन आज तेरे नाल सच बोल गए अबू हुरैरा जेड़ा ते को वजीफा दसा गए वो सिर्फ तेरे वास्ते नहीं क़यामत तक जेड़ा मेरे उम्मती रात को समन को पहले आयतुल कुर्सी पढ़सी उनका मकान ही महफूज रासी समान ही महफूज रासी हदीस मुकनी पे गाजी साहब का खिताब शुरू थी ना पे लेकिन आखिरी लफ्ज जेडे हदीस दे ना उन्होंने गौर ना सुनाए एक इश्तिहार तो सभी थे आज अंग्रेजी की क्या तारीफ है कदे आखिरी अल्फाज सुनी हदीस पाक के सरकार ने फरमाया कि अबू हुरैरा आ तो कूड़ा लेकिन आज सच गाल करके ते को कुरान दा वजीफा दसा गए लेकिन अबू हुरैरा देखो ये पता है जो हाथ आओ ये तुम पता कौन आओ अके हजूर वो तो लुक छुप के आना मैं सुना नहीं सकिया रात अद्धी रात के बाद आना कौन हा वाह मेरे आका तेरी इल्म ते कुर्बान बन्या हजूर को दे वजन नहीं पता है वल आवन दा पता है ते ये भी पता है जो कौन हाजिर तैयारियां करेंगे इस वास्ते जेड़ा मुल्ला के नबी को गैब नहीं वो मुल्ला दे पिछू कहीं नमाज न पढ़ो अपने नमाज खराब न करो नमाज वो आलिम दे पिछू पढ़ो जेड़ा या रसूल अल्लाह दे नारे लेदा होवे जेड़ा सरकार दे ना चुमदा होवे पीर हूं को बनो जेड़ा यारिया ने पीर को बनेदा होवे जेड़ा पांच तरफा ते चार यारा दा गुलाम होवे हजरत मोहतरम सरकार ने फरमाया अबू हुरैरा ते को पता नहीं चला ओ चोर कोई नहा ओ बंदा कोई नहा ओ मक्की ते बदरी कोई नहा ओ अरबी कोई नहा बल्कि वो नामुराद खुद इबलीस शैतान आ जेड़े बंदे की शक्ल तेरे को लांदा रह गए शैतान ठीक है ते कुछ ना रह गए ते शैतान ठीक है ते को वसवास देंदा रह गए लेकिन शैतान ते को वजीफा चंगा दस गए मोहतरम ई हदीस का लुपे लुबाब वो है कि जो बात गुजर जाए हमारे नबी उसको भी जानते हैं जो काम होने वाला हो हमारे नबी उसको भी जानते हैं सरकार के सामने कोई जर्रा छुपा हुआ नहीं है मेरे नबी को रब ने क़यामत तक हर चीज का इल्म अता फरमा दिया है ये हदीस पाक सुनन दा लुबे लुबाब क्या लुबे लुबाबे हा कि हजूर मुश्ताक सईद रूह मखदूम जायद सिंह पीर गुलजार हुसैन शाह साहब सैयद गुलाम मुजुद्दीन शाह साहब पीर हशमत शाह साहब ये जितने पीर बैठन या उलमा बैठन असा चाहते ये है जो अपना अकीदा फरोख्त न करो अपना अकीदा न बेचो अपने अकीदे ते कायम रहो क्योंकि कुरान वाला ते नबी दे फरमान वाला अकीदा सच्चा अहले सुन्नत व जमात अकीदा है ये अकीदे ते कायम रहो जब तक ये अकीदे ते कायम ना रहो इहदे विच जरा बार फर्क आया तो लख नमाज़ पढ़ो रोजे रखो एक दी बजाय 100 बिस्तर चाहिए रहो नमाज कबूल नहीं हो सकती जब तक नबी की मोहब्बत दिल च ना हो जान लो ईमान की है जान हुब्बे मुस्तफा ये तुम्हारी तो मेरी जान है जिसमें रूह निकल बने मुर्दा थी उन्हें लाश मैयत ये वास्ते दीन दे ये हाथ नमाज शेर रोजा ये जिस्म दे आजान रोजा नमाज हज ज़कात लेकिन इनकी रूह ते जाने मोहब्बत मुस्तफा जान लो ईमान की है जान हुब्बे मुस्तफा और बाजुज हुब्बे नबी बेकार है जिक्र खुदा सजदा करना हो तो यूं कर सर हो सजदे में झुका सर खुदा के वास्ते दिल मुस्तफा के